کشی اٹ شہید مروکا باتی تا شرف اٹ بلوچ یکجہتی کمیٹی راجی سوغند اس ہرفینے۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوغند ءِ کہ ای بلوچ راج ءِ یکجا و یکمشت کننگ کن کوشست کروٹ۔ ای بلوچ ءِ خلق، قبیلہ، بولی و مذہب و ایلو فرق آتیان کشنگ نا جہد کروٹ۔ او بلوچ ءِ بیرہ بلوچ جوڑ کننگ نا جہد اٹی اوار مروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوغند ءِ کہ ای ریاست نا ہمو ادارہ غاک، یعنی ایف سی، آرمی، و شیف انا ادارہ غاک، ہرا بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا مون اٹ اوار مسنو۔ ای ہمو ادارہ غاتیان تینا دوتے کشوٹ۔ او ہرا ہمو بلوچ ہراکہ ای اوفتیان چاگڑدی و سیالی یلہ کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوغند ءِ کہ ہر ہمو بلوچ ہرا پاکستان نا دلال جوڑ مس، او تینا بلوچ آتے ہرفنگ و کسفنگ ٹی اوار مس۔ او دلال چائے کنا جند ئنا دتر آن مس، ای اوڑتون تینا غٹ تعلق آتے ایسر کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوغند ءِ کہ ای بلوچ ڈیہہ ئنا زیہا پاکستان نا ہر وڑ ئنا ظلم و زوراکی و بلوچ زنک ایسری نا برخلاف تینا وس آ توار ہرفنگ نا کوشست کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوغند ءِ کہ ای پاکستان نا دوتیان شہید مروکا بلوچ باتی تا دتر نا سودا ءِ کروفٹ۔ تینا راجی شہید آتے اسل بے شرف کروفٹ۔ او ہرکس ہم دا عمل نا بشخ جوڑ مس، اودے پورا شیف خلوٹ۔ راجی شہید آتا اجر راج اکن جوانو آخبت اسے آ۔